السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا بھرا مدثر احمد، تساں ݙیہدے پئے وے مدثر احمد ولاگ۔ نویں وے تاں چینل کوں سبسکرائب کر ݙیوے، لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے، بیل کوں دبا ݙیوے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہ ویسی۔ اساں ہݨ تیاری کیتی ویندوں ملتان، ملتان چئی ویندوں کباڑا، بلکہ ویندے پیوں لوڈ کرݨ، کباڑا لوڈ کرݨ کالج چوک توں چلدے ہیں، ایندی ہوا چیک کرݨ، ہوا چیک کرا تے بریکل گھنݨے، بریکل گھن تے ٹاکیاں گھنݨے، ٹاکیاں گھن تے ولا اپݨا چارجر خراب تھیا ودے، چارجر وی گھندوں تے ولا لوڈنگ پوائنٹ تے۔ اوکے ہو ڳیا۔ نواں گھن گھدے سے تے ہݨ ٹاکیاں ایسے اپݨے عمیر سارا جو دی ورکشاپ دے نال ہے، اتھاں ٹریکٹر دا سامان ہر قسم دا، ہر قسم دا مل ویندے۔ چلو، ٹاکیاں آ ویندن، ٹاکیاں گھن تے ولا بریکل چینے ولا نکلدے ہیں سدھا۔ پروں بندے دھاڑ دھاڑ لے کھڑے ہن، استاد جی جلدی آؤ۔ چلو، بریکل چا گھنوں، بریکل چائیں۔ چلو، بریکل آ ڳیا۔ اے بریکل چا ڳیوں۔ کیڑیاں؟ اے آ ڳیاں سئیں۔ عمیر کول کیتی۔ ٹھیک ہے ماما، اوکے۔ آ جا ماما۔ بائے بھائی، بائے، بائے، بائے۔ چلو جی، آ ڳیا اپݨے ٹاکیاں، بریکل وی چا ڳئے سے۔ چلو جی، اے بریکل آ ڳیا، اے اپݨا چارجر آ ڳیا نواں لا ݙتے سے۔ باقی ہݨ سئیں کر نکلدے ہیں۔ ٹاؤن دے وچ انٹری تھی آئی ہے، منان ٹاؤن، او سامݨے بہت وݙا ٹاؤن ہے۔ اے سامان لاتھے کباڑے دا، او وی لاتھے کجھ، اے وی لاتھے۔ ݙیہدے ہیں پتہ نہیں کیا کیا شے ہے لوڈنگ کرݨی ہے۔ اے مشین دا سامان ہے۔ اے مشین ہے، اے گرائنڈر ہے سئیں، ہیندی مشینری کھلی پئی ہے۔ اے چنڳا بھلا وزن ہی ہے جیڑھا چیندے پن۔ گݙی آپاں ایں لا کھڑی ہے سے۔ ولا ایں چاوݨ تے آسانی تھی ویسی نا ڈھیر ساری۔ او ہتھ تلوں نہ پا نا، ایݙوں اتوں ہتھ پا۔ اتوں نہیں پوندا۔ چلو۔ چنڳا بھلا وزنی سامان ہے، چنڳا بھلا۔ لیکن سامان ایہو کجھ چاتے نے، زیادہ وزنی کائنی۔ اے بݨواوݨ ویندے پئے، اتھاں کر کھول تاں گھدے نے، لیکن بݨدا نہیں پیا کم کوں۔ چار بندے لڳے ہوندے ہن، تکڑے تکڑے، ولا چٻدا پئے۔ چلو جی، اپݨی لوڈنگ کمپلیٹ۔ اڄ تاں وزن اتنا لݙی کھڑوں کہ پچھو نہ، اڄ ہائی لیول دا وزن لݙی کھڑوں۔ جی، او اتھوں لوڈ کر تے گیٹ اچ نکل آئے ہیں منان ٹاؤن دے۔ ہݨ چلدے پئے ہیں سدھا گھر۔ کیندے؟ ملتان والے۔ ٹرک آیا کھڑے، رستہ ہے یا کائنا۔ چلو مین روڈ تے نکلدے ہیں، ہݨ ملتان مال لہیسوں، واپس اپݨی منڈی والے گھر ڄلسوں۔ رات ہی رات کہیں بݨ ڳیا ٹھیک دستی تاں کل۔ پہنچ ڳئے شہر سلطان، ہائے ہائے، چمپے دے وچ۔ اے رکشیاں دا کم ݙیکھو۔ روہیلاں والی دا شہر۔ آہا۔ لے جی، کھݙا نکتا پئے۔ بھیݙ وی آئی پئی، بھیݙ روڈ دے مین دے اُتے۔ ہک وعدہ تھیا۔ کیڑھا؟ گھڑی آندی پئی ہے، میں تینوں آکھیا بھئی توں جیڑھا نا کسے کول کرا لا۔ نہیں، میں آکھیا نا، تے میری وجہ توں مشین کھڑی ہو۔ شہر دے وچ بے پناہ رش۔ میں آکھاں۔ شیشہ تلے کر کے کنوں پچھ کیویں؟ اوئے، پچھ تاں سہی بھائی۔ کنوں کیویں نہ بھائی؟ کنوں؟ 1 کلو ٹھیک۔ پہنچے کھڑے سی وسندے والی، وسندے والی دا بڑا زور دا رستہ بند ہے۔ زور دا سی رستہ بند تھی ڳیا، کم خراب تھی ڳئے۔ چلو ݙیکھدے ہیں کیا بݨدے ساݙا۔ روڈ اے پٹی کھڑن نا ساری، ہک سائیڈ پٹی کھڑن، ہک سائیڈ ولا اساں جے بندے اتھاؤں ٹپاوݨ پئے ویندن، ایݙوں ٹپاوݨ پئے ویندن۔ اے سئیں سویر دا انہاں پے چاڑھیا ودے، مزدے والا وی آسرا نہیں کریندا پیا۔ شاہ زور والا وی تے اساں ہی بھائی۔ ہاں، مزدے والا ایسا ہوں کھڑ ڳئے، ݙو ٹرالی ٹریکٹر آ ڳئے نا۔ ہاں، ایسا ہوں کھڑ ڳئے، جدا کم خراب ہاوی۔ او کتھا ہے للڑ بھرا؟ مزدے کوں ہݨ اڳوں ٹرک کے ہݨ گھٹ ہوسی او۔ اے حال ہے سائیں، ہیں۔ چلو، ݙیکھدے ہیں کیا۔ سویر دے وسندے والی پھسے ودوں ہے، بس ہائی ایس والے بڑے تنگ کیتی ودن۔ ادھ روڑے جا تے کھڑا ݙیندے۔ او ٹریکٹر ٹرالی لکڑ والی، او پھسی کھڑی ہے ڈھیر ساری۔ ایݙوں نکلی اتے چڑھݨ پئے، او ہی پھسی کھڑی ہے ہݨ۔ او بندے کڈھویندے کھڑن سامݨے۔ سامݨے بندے کڈھویندے کھڑن۔ چلو، اللہ کاپی تے جیڑھے لکھے پن، او ݙکھا نا، 27، 28 دے۔ چلو جی، پہنچ ڳیوں ظفر گڑھ کراس کر تے نواب ہوٹل تے۔ نواب ہوٹل کول اڳوں اوہا جا جتھاں ٻدھ گھدا نے ساکوں، چھوڑ ݙتا نے ٻدھ تے۔ اے کیمرے دا نہیں، شیشے the result خراب ہے، کیونکہ اتھاں کہیں نال صفائی کانسے کیتی، مٹی چڑھ ڳئی ہے ساری روڈاں دا، پنڈ پڑدیاں تہاکوں ݙکھیندے آئے سے۔ چلو، باقی ہݨ ملدے ہیں سدھا تہاکوں بہاولپور چوک، جتھاں اے مال لہاوݨ ہے۔ چلو جی، پہنچ ڳئے سے بہاولپور چوک۔ اتھاں کرو لہاوݨ اڳوں تے۔ او چوک تے تھوڑا جیہا اڳوں تے لہاوݨ ہے۔ اتھاں کر ول ملدے ہیں تہاکوں بہاولپور چوک۔ چلو جی، پہنچ ڳئے دکان تے، لاٹ دے چھوہر کھلیندا پیا اپݨا پھٹے۔ تے اے ٻہوں وݙی مارکیٹ ہے، بلڈوزر، کریناں تے ہارویسٹر، مثال طور تے ہر ہک شے۔ اے سامݨے وݙیاں وݙیاں گݙیاں کھڑیاں ہن۔ اے روڈ رولر کھڑن۔ اے مکمل ہک پراݨی یادگار تہاکوں ݙکھاواں میں اتھاں کر۔ اپݨی پراݨی یادگار، پراݨی توں پراݨی یادگار، مزیدار۔ اے چھوٹیاں چھوٹیاں ڈمپر کھڑے ہن۔ اے سئیں گݙی کھڑی ہے ٹونس، ٹویوٹا والیں دی گݙی ہے، بڑی زبردست لاجواب گݙی ہے، لاجواب۔ تے اے ٹونس میرے کولوں رہ ڳئی ہے، ہیکوں ایمبولینس بݨائی ودا ہم میں، ملتان نشتر دے وچ چلیندا ہم۔ اپݨا اے تقریباً 21، 22 مہینے، 21، 22 مہینے میں ملتان نشتر دے وچ ٹونس چلائی ہے ایمبولینس بݨا تے۔ ڈیڈ باڈی ڈھویندے ہاسے اساں۔ ڈیڈ باڈیاں ہوندیاں ہن، او چا تے ولا ویندے ہاسے۔ ٻہوں تھوں کہ دل جیڑھا ہے نا، کوئی ڳالھ توں کھٹا تے ولا او فیلڈ چھوڑ تے ولا ایں لوڈر فیلڈ اچ آ ڳئے سے۔ ہیں فیلڈ اچ تنگی پریشانی اے ڈھیر ہے، لیکن او کم اتھاں کائنا ہوندا ہئی۔ اتھاں کر بڑے اوکھے کم ہوندے ہن، اوکھا کم ہوندا، اتھاں کر ڈھیر سارا اوکھا کم ہوندا۔ کوڑ ݙٹ، جیڑھا غریب پیسہ گھروں گھر ویچ تے او ملتان نشتر آ ویندا ہا، تاں ڈاکٹر پوری کسر کڈھیندے ہن، تھوڑی جی جیڑھی ودھدی ولا ڈرائیور حضرات اساں کڈھ گھندے ہاسے ایمبولینس آلے، جنہیں دا واسطہ پیا کھڑا ہوسی ہسپتالیں نال، انہیں کوں تاں پتہ ہوسی۔ بس اللہ معافی ݙیوے یار، سوہݨا رب سدھ کرے۔ اللہ معافی۔ چلو جی، وہاڑی چوک پہنچ ڳیوں، مال کلیئر کر تے فائنل تھی تے۔ کیا کرنا ودے ہوئے ظالم، ہاں۔ اے ہݨ وݙیاں گݙیاں وی شہر چوں نکلدیاں پن، شہر چوں نکلدیاں پن۔ تے آپاں ہݨ سدھا پہنچݨے منڈی۔ اللہ کریسی کوئی کل والے چکر، جیویں کل رات آئے سے دستی ڳئے سے پئے، ہݨ کوئی چکر بݨ ڳیا تاں فون ایݙے اوݙے گھمائی ٻیٹھوں، کوئی چکر بݨ ڳیا تاں انشاءاللہ لوڈ کر گھنسوں، ورنہ اللہ خیر صلا۔ چلو ملدے ہیں تہاکوں منڈی دے وچ۔ چلو جی، منڈی رات پہنچ آئے ہاسے تے آ تے مال کلیئر کر تے سم ڳیا سے۔ ہݨ فریش تھیندوں، فریش تھیوݨ دے بعد تہاکوں ملدوں۔ ہاں دو فریش تھی آئے ہیں۔ ہݨ ویڈیو کوں اتھائیں کریندے پئے سے اینڈ۔ تاں ہیندا ڈیزل خرچہ کرایہ سارا پارٹ 2 وچ ہوسی۔ ہیں ویڈیو کوں کریندے پئے سے اتھائیں اینڈ۔ اگر نویں وے تاں چینل کوں سبسکرائب کر ݙیوے، لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے، بیل کوں دبا ݙیوے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہسی۔ خوش رہو، خوش رکھو۔ السلام علیکم۔